الحمد لله الذي خلق الإنسان وكرم وعلمه من البيان من البيان ما لم يعلم فسبحان الذي لا يحصى امتنانه باللسان باللسان ولا بالقلم ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا حبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وطبيب قلوبنا ومولانا صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأصحابه وبارك وسلم وبارك وسلم تسليما كثيرا كثيرا الذي ارسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد فاعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا أو كما قال النبي عليه الصلاة والسلام وقال النبي رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات صدق الله مولانا العزيز وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والذاكرين والحمد لله دیا اپنے سواؤ کو سورج نے دیا اپنے گا دنیا عجب چیز کو بھی شام دنیا ہے عجب چیز کو بھی صبح کو بھی شام الفت میں برا برقا ہو کے الفت میں برا برقِ وفا ہو کے مزہ ہو ہر چیز میں لذت ہے اگر دل میں مزہ ہو مجبور ہو اے سید عالم مے دور ہو مجبور ہو اے سید عالم دیدار دکھاتے نہیں آواز سنا دو دیدار دکھاتے نہیں آواز سنا میں سورت یوسف کو نہیں چاہنے والا میں سورت یوسف کو نہیں چاہنے والا میں واسک کے ند نہیں عاشق لیلا میں واسک کے نند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا میرا عشق دوانا اے جملہ جہاں جس کے تجلی سے اجالا اے جملہ جہاں جس کے تجلی سے اجالا আলহামদুলিল্লাহ শুক্রিয়া আদায় করতেছি সেই মহান মালিকের দরবারে যে দয়াময় আল্লাহ আমাদেরকে দীর্ঘ এক সপ্তাহ করে জমা